ݙوجھے عشرہ 19 رمضان المبارک کوں حضرت علی المرتضیٰ شیر خدا یقیناً سحری کر تے اتے جے ویلے سحری کر تے اپݨا مسجد پاک دی طرف روانہ ہن پئے، مسجد پاک دی طرف روانہ ہن، آپ ایویں دروازے کھٹکھٹیندے ودن، دروازے کھٹکھٹیندے ودن، اے نیندر کول بہتر ہے جاڳݨ۔ سبحان اللہ۔ توجہ فرمیسو، آپ ایویں دروازے کھٹکھٹا تے نماز دے متعلق اٹھیندے ودن۔ ہݨ توجہ فرمیسو، جے ویلے نا آپ اللہ تعالیٰ دے گھر دے وچ، کوفہ دی مسجد دے وچ تشریف فرما تھئے نا، تشریف فرما تھئے، ملجم ملعون، ملجم ملعون، توجہ فرمیسو، او ایں انتظار دے وچ ہئی، آپ کوں یقیناً زہر آلود، زہر آلود تلوار دے نال ہک وار کر تے آپ کوں زخمی کیتا ڳیا۔ 19 رمضان المبارک کوں آپ کوں زخمی کیتا ڳیا، تے ول 21 رمضان المبارک حضور دے ویر، مومناں دے پیر، مرد قلندر حضرت علی المرتضیٰ شیر خدا آپ دا یوم شہادت دا ݙیہاڑا ہے۔ عزیزان گرامی توجہ فرمیسو، حضور دے غلام تشریف فرما ہیوے، 19 کوں آپ کوں زخمی کیتا ڳیا، زہر آلود تلوار ہئی پئی، اوندے وار دے نال یقیناً آپ کوں زخمی کیتا ڳیا، لیکن اس دے بعد نا ݙو ݙیہاڑے علاج معالجہ تھیندا رہ ڳیا۔ 21 کوں آپ دا وصال مبارک، جے ویلے آپ کوں یقیناً زہر آلود تلوار دے نال آپ کوں نا زخمی کیتا ڳیا، آپ دی ݙاڑھی مبارک ایویں خون دے نال بھر ڳئی ہے۔ آپ کیا فرمیندن؟ آپ فرمیندن، واللہ میں کامیاب تھی ڳیاں، واللہ میں کامیاب تھی ڳیاں، واللہ میں کامیاب تھی ڳیاں۔ عزیزان گرامی، آپ فرمیندن، اے رب العالمین دی ݙتی ہوئی زندگی ہے تے رب دی راہ دے وچ قربان تھی ڳئی۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، او حضرت علی المرتضیٰ شیر خدا، چونکہ 10 منٹ باقی ہن، میں پہلے ختم شریف وی اساں انشاءاللہ تلاوت کرنی ہے، اس دے بعد دعا وی۔ اللہ تعالیٰ ساݙی حاضری قبول فرماوے۔ میں اتھائیں ڳالھ کوں مکاوݨا چاہنا، کون حضرت علی المرتضیٰ شیر خدا؟ او علی جنہاں دا تذکرہ قرآن وچ وی ہے تے جنہاں دا تذکرہ نماز وچ وی۔ بے شک، سبحان اللہ۔ او علی جنہاں دا تذکرہ نماز وچ وی ہے، جنہاں دا تذکرہ قرآن دے وچ وی ہے، او علی جنہاں دا تذکرہ حضور دے خطبات وچ وی ہے، او علی جنہاں دی عظمت وی بلند ہے، جنہاں دی رفعت وی بلند ہے۔ اے قرآن مجید فرقان حمید، توجہ فرمیسو، اے قرآن پاک، قرآن پاک دا نا اے جڑا نچوڑ ہے قرآن پاک دا، یقیناً اے ہر شے دا نا ہک عرق ہوندا ہے جی، پورے قرآن دا عرق نچوڑ کیا ہے پیا؟ او الحمد شریف دے وچ ہے۔ غور فرمیسو، الحمد شریف دے وچ ہے۔ ول الحمد شریف دا نچوڑ یقیناً پوری یقیناً عظمت بسم اللہ دے وچ ہے۔ ول توجہ فرمیسو، حضرت علی المرتضیٰ شیر خدا فرمیندن، بسم اللہ دی بے دا نقطہ میں علی ہاں۔ سبحان اللہ، سبحان۔ توجہ فرمیسو، حضرت علی المرتضیٰ شیر خدا، قرآن مجید فرقان حمید دے وچ یقیناً مختلف صحابہ دا ذکر موجود ہے، اولیاء صوفیاء دا ذکر موجود ہے، لیکن تمام صحابہ دے وچوں جنہاں دا تذکرہ سب توں بلند ہے، جنہاں دا تذکرہ سب توں زیادہ ہے پیا، او ساݙے مرشد حضرت علی المرتضیٰ شیر خدا ہن پئے۔ عزیزان گرامی، او علی جنہاں دا چہرہ تکݨ وی عبادت ہے، او علی جنہاں دا چہرہ تکݨ وی عبادت ہے۔ ہک موقع حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کول آپ دی یقیناً دختر نیک اختر، حضور دی زوجہ محترمہ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دریافت کریندے ہن پئے، اے بابا جان، میں نوٹس کیتا ہے پیا، جیڑھی محفل دے وچ حضرت علی المرتضیٰ شیر خدا ہوون، آپ اپݨی ڳالھ مہاڑ کوں روک ݙیندے ہیوے، گفتگو کوں ترک کر ݙیندے ہیوے، ایویں ٹک ٹکی ٻدھ تے انہاں دے چہرے دی زیارت کریندے ہیوے۔ ہݨ حضرت ابوبکر صدیق، او صدیق جنہاں دی صداقت دا تذکرہ رب العالمین نے قرآن وچ فرما چھوڑا ہے، حضور دے یار غار، یار مزار، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے، بیٹا جان، جیویں روزہ عبادت ہے، حج عبادت ہے، نماز عبادت ہے، اللہ دے گھر دا طواف کرݨ عبادت ہے، مدینے دے والی، لڄپال نبی، در یتیم دا فرمان، میرے علی دا چہرہ تکݨ وی عبادت ہے۔ اے عائشہ، جے ویلے اساں شوق نال نماز پڑھدے ہیسے، شوق نال اساں ٻئی عبادات کریندے ہیسے، تاں ول اللہ دے پاک رسول دا فرمان ہے، میرے علی دا چہرہ ݙیکھݨ وی عبادت ہے، ثواب۔